اسان جو سنڌو ايڪتا منچ، سنڌين جو سنڌو ايڪتا منچ، اسان جو سنڌو ايڪتا منچ، سنڌين جو سنڌو ايڪتا منچ. سنڌو ايڪتا منچ جي لاء اهو توهان جو پيار آهي تڏهن ته 400 پار آهي. جئي شري رام جئي جهوليلال دوستو ٻڌائيندي خوشي ۽ فخر ٿي رهيو آهي ته سنڌو ايڪتا منچ جي ٽئين انٽرنيشنل سنڌي سميلن جي 400 رجسٽريشن پورا ٿي ويا آهن. پهريون دفعو 400 پار اهو آهي توهان جو پيار. سنڌو ايڪتا منچ جي هن سميلن 13، 14، 15 جولائي ۾ ڪجهه خاص مهمان هن سميلن جي شان وڌائيندا. شري شنڪر لالواني جي سانسد اندور، شري ڊاڪٽر رام جواهراني جي سهيوگ فائونڊيشن، شري مهيش سکراماني جي ڪارياڌيڪش مهاراشٽر راجيه سنڌي اڪيدمي، شري موهن داس لڌاني پورو اڌيڪش Sindhi council of India, Shri Rajkumar Khatri Sindhu Ekta Manch Nepal president, Shri Mukesh Bajaj founder and trustee of Sindhi heritage foundation, Shrimati Divya Bajaj co founder of Sindhi heritage foundation, Shri Nanak Chand ji Lakhmani ex vice president Sindhi academy Uttar Pradesh, Shri Vasudev Devnani ji Rajasthan Vidhan Sabha speaker ۽ گڏوگڏ شري منيش ديوناني جي سدسيه N C P S L. Sindhu Ekta Manch جي لاء اهو توهان جو پيار آهي تڏهن ته 400 پار آهي. ته دوستو اچو 13، 14، 15 جولائي ڀڳوان شري رام جي نگري ايوڌيا ۾ سنڌو ايڪتا منچ جي ٽئين انٽرنيشنل سنڌي سميلن کي يادگار، شاندار ۽ سڦل بڻايون توهان سڀني سان گڏجي. جئي شري رام جئي جهوليلال. اسان جو سنڌو ايڪتا منچ، سنڌين جو سنڌو ايڪتا منچ، اسان جو سنڌو ايڪتا منچ، سنڌين جو سنڌو ايڪتا منچ.